بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد ظریف نتکانی، تساں ݙیہدے ٻیٹھے ساݙے یوٹیوب چینل ڳول انمول۔ دوستو، اڄ ہک انمول جیہی سٹوری تہاݙے نال شیئر کرݨی ہئی۔ ہک بزنس آئیڈیاز ہے، تہاکوں ݙساوݨا، ہک چھوٹا جیہا کاروبار ہے، ݙساوݨا ہا۔ اگر تہاکوں پسند آوے تاں، اگر دوستو تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ لازمی کرسو، تاکہ ایہو جیہاں مزید مزیدار کاروباری ویڈیو، انفارمیٹو ویڈیو، انمول جیہاں ویڈیو تہاݙے تک پہنچدا رہون۔ تے ٹائم ضائع کیتے بغیر آندے ہیں اپݨی ڳالھ دو۔ دوستو، او بزنس اے ہے، دلیم دی بندہ پکاوے ہک دیگ۔ تہاکوں پتہ ہے، دلیم کوں تساں سمجھدے ہوسو، حلیم داد نہیں سہندے، کیونکہ اللہ تعالیٰ دے 99 صفاتی ناں، انہاں وچ ہک ناں حلیم وی ہے۔ بندہ کوں نہ آکھے، طرح طرح دیاں بندہ ڳالھ نہ کرے۔ تے دلیم دی پکیسو دوستو دیگ، او چار دالیں نال مطلب تیار تھی ویندی ہے۔ مسور دال ہووے، مونگیں دی دال ہووے، تے مقصد ڳالھ دا۔ ولا ٻیا چکن دے چھوٹے چھوٹے پیس سٹے، بندہ سٹے، ولا او بندہ کوئی چنڳا جیہا ناں ݙیوے چا، شاہی دلیم، ٹیسٹی دلیم، ایہو جیہاں۔ ول پر رونق جات لڳیسو۔ اگر تہاکوں دوستو اپݨا 10 ناں دا ہووے، تو کوئی استاد تہاکوں کاریگری بݨا ݙیسی، او اپݨا 300-400 روپیہ گھنسی۔ دوستو، اوندے سارے جیڑھے ایکسپینس ہن نا، تہاکوں ٹوٹل ݙساواں، 2500 روپے نال چنڳی دیگ تیار تھی ویندی۔ 2500 نہیں، تساں 3000 لو چا دوستو۔ ریڑھی تے کرایہ پا کے تساں 3500 لو چا دوستو۔ ول اوندی جو 100 پلیٹ نکلدی ہے، 60 روپے تساں پلیٹ لا ݙیو دوستو، 6000 تھیندے۔ ول تساں 100-200 نان انشاءاللہ سیل تھیسی، 2 روپے اوندی پرافٹ لو چا۔ ہک اچھا خاصا مارجن ہے۔ مطلب انشاءاللہ 2500-3000 تہاݙا کݙاہیں تے نہیں ڳیا پر ڈے۔ 2500-3000 کݙاہیں نہیں ڳیا۔ منتھلی دا دوستو تساں آپ اندازہ لاؤ، 90000 تھیندے۔ جمعے جمعہ تساں چھٹی وی چا کرو چا، واتی تقریباً 80-75 ہزار۔ ہک ٻہوں پرافٹیبل بزنس ہے، کہیں دی ہائیں سائیں کائنی، اپݨا ہک زبردست جیہاں بزنس ہے۔ میں کہ دوستاں کوں ضرور ݙساں، اے اپݨے کم دی یقین کرو، اتنی موج ہے نا، پرے کم وچ بس اللہ خیر معافی ݙیوے، بندہ بس دعا منگی کرو، اللہ حق حلال دی اپݨی ݙیوے۔ بس ہک ایہو بزنس the ایہو آئیڈیا ہے، میں کہ دوستاں نال شیئر کراں چا۔ I hope تہاکوں اے ساݙی ویڈیو ٻہوں پسند آسی۔ وت اوہا ڳالھ، اگر ویڈیو پسند آئی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، تاکہ ایہو جیہاں انفارمیٹو ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہون۔ ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔